إلى حضرة روح نبينا وشفيعنا مصطفى محمد صلى الله عليه وسلم وعلى آله وصحبه أجمعين. الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم. لا إله إلا الله العظيم الحليم. لا إله إلا الله رب العرش العظيم. لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم.
لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم لا إله إلا الله العظيم الحليم لا إله إلا الله رب العرش العظيم لا إله إلا الله رب السماوات ورب الأرض ورب العرش الكريم إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي إلهي أنت مقصودي ورضاك مطلوبي بسم الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم صل على سيدنا محمد عبدك
عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. اللهم صل على سيدنا محمد عبدك ورسولك وعلى المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات. തഖബ്ബൽ അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. അല്ലാഹു അർഹമായ പ്രതിഫലം നൽകട്ടെ. പരിശുദ്ധമായ ബറാഅത്ത് നമ്മിലേക്ക് വരവായി. ഇന്ന് പലരും ബറാഅത്തിന് മുമ്പുള്ള 2 നോമ്പുകൾ, അതായത് അയ്യാമുൽ ബീദ്, വെളുത്തവാവിന്റെ നോമ്പുകൾ നിങ്ങളൊക്കെ പഠിച്ചിട്ടുണ്ടാവും എന്ന് കരുതുന്നു. ഏതായാലും അല്ലാഹു തആല സ്വീകരിക്കട്ടെ. അല്ലാഹു അർഹമായ പ്രതിഫലം നൽകട്ടെ. അതുകൊണ്ട് ഈ ദിവസങ്ങൾ വളരെ ശ്രേഷ്ഠമായ ദിവസങ്ങളാണ്. ഇൻഷാ അല്ലാഹ് അതിനെ സംബന്ധിച്ച് ഞാൻ മറ്റൊരു വീഡിയോകൾ ഞാൻ ചെയ്യുന്നുണ്ട്. ഇന്ന് രാവിലെ ഒരു വീഡിയോ ഞാൻ ചെയ്തിട്ടുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് അതിൻ്റെ ലിങ്ക് ഞാൻ ഇതിൽ പിൻ ചെയ്യാം. ഇൻഷാ അല്ലാഹ് നിങ്ങളൊക്കെ കാണണം. കണ്ട് നല്ലതുപോലെ ജീവിതത്തിൽ ബറാഅത്തിന്റെ രാവ് പരമാവധി ഉപയോഗപ്പെടുത്തി നമ്മുടെ പ്രശ്നങ്ങൾക്കെല്ലാം പരിഹാരം കിട്ടുന്ന ഒരു രാവാണ്. അല്ലാഹുവിൻ്റെ അടുക്കൽ മലായിക്കത്തുകൾ നമ്മുടെ ഓരോ കാര്യങ്ങൾ നിർണയിക്കുന്ന രാവാണ്, നിശ്ചയിച്ചു വെക്കുന്ന രാവ്. അത് ലൈലത്തുൽ ഖദറിൽ മലക്കുകളിലേക്ക് നടപ്പിലാക്കാൻ വേണ്ടി കൈമാറുന്നു എന്നാണ് മഹാന്മാർ പഠിപ്പിക്കുന്നത്. അപ്പോൾ ഈ ബറാഅത്തിന്റെ രാവ് എന്തെല്ലാം കാര്യങ്ങൾ ശ്രദ്ധിക്കണം, ഒരുപാട് കാര്യങ്ങളുണ്ട് മഹാന്മാർ പഠിപ്പിക്കുന്നത്. അതിൽ കുറച്ചേ ഓരോ വീഡിയോകളായി ഞാൻ ചെയ്യുന്നുണ്ട് ഇൻഷാ അല്ലാഹ്. രാവിലെ എല്ലാ ദിവസങ്ങളിലും ഇൻഷാ അല്ലാഹ് അങ്ങനെയാണ് പ്ലാൻ ചെയ്തേക്കുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് ഇന്ന് രാവിലെ ഞാൻ ചെയ്തിട്ടുണ്ട്. ഇൻഷാ അല്ലാഹ് നിങ്ങളൊക്കെ ഇൻഷാ അല്ലാഹ് അത് കണ്ട് മനസ്സിലാക്കി പ്രവർത്തിക്കാൻ ശ്രമിക്കണം. എനിക്ക് വേണ്ടി ദുആ ചെയ്യണം. അല്ലാഹു തൗഫീഖ് ചെയ്യുമാറാകട്ടെ. ദുആ ചെയ്യാൻ വസിയത്ത് ചെയ്ത ആളുകളുണ്ട്. സഹോദരന്റെ കല്യാണം, വിവാഹം ശരിയാകാൻ, തടസ്സങ്ങൾ മാറിക്കിട്ടാൻ, കടങ്ങൾ വീണാൻ, രോഗങ്ങൾ മാറാൻ, മക്കൾ നന്നാൻ, മക്കൾക്ക് ജോലി ശരിയാകാൻ, മകനൊരു ജോലി, നല്ലൊരു ജോലി ശരിയാകാൻ ഒക്കെ ദുആ ചെയ്യാൻ ഏൽപ്പിച്ചവരുണ്ട്. അല്ലാഹു തആല സ്വീകരിക്കട്ടെ. ഉദ്ദേശങ്ങളെല്ലാം സാധിപ്പിച്ചു വരട്ടെ. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് വലം യൂലദ് വലം യകുൽ ലഹു കുഫുവൻ അഹദ്. ബിസ്മില്ലാഹിർ റഹ്മാനിർ റഹീം. ഖുൽ ഹുവല്ലാഹു അഹദ് അല്ലാഹുസ് സമദ് ലം യലിദ് ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله الحمد لله الحمد لله رب العالمين حمدا يوافي نعمه ويكافئ مزيدا. اللهم صل على رسولك سيدنا محمد وعلى آل سيدنا ومولانا محمد صلاة ترضيك وترضيه وترضى بها عنا يا أرحم الراحمين.
അർഹമുർ-റഹീമീനായ അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ, നീ സ്വീകരിക്കണേ അല്ലാ. നീ ഞങ്ങൾക്ക് നീ അനുഗ്രഹങ്ങൾ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് നിന്റെ സഹായത്തിന്റെ കവാടങ്ങൾ തുറന്നിട്ടു തരണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ബറാഅത്തിന്റെ രാവാണ് ഞങ്ങളിലേക്ക് വരുന്നത് തമ്പുരാനെ. ഒരു വർഷത്തേക്ക് ഒരു മനുഷ്യനിക്ക് എന്തെല്ലാം കൊടുക്കണമെന്ന് തീരുമാനിക്കുന്ന, ബഡ്ജറ്റ് നിർണയിക്കുന്ന ദിവസമാണല്ലോ, രാവാണല്ലോ തമ്പുരാനെ. അല്ലാ, ഞങ്ങൾക്കെല്ലാം നീ ധാരാളം നന്മകളുടെ പട്ടികയിൽ ഞങ്ങളുടെ പേരുകളും നീ ഉൾപ്പെടുത്തണേ തമ്പുരാനെ. ഞങ്ങൾക്ക് ആർക്കെങ്കിലും ഏതെങ്കിലും വിധേനയുള്ള ഷർറിന്റെ പട്ടികയിൽ നീ രേഖപ്പെടുത്താൻ തീരുമാനിച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ അതിനെ നീ റഹ്മാനെ പിൻവലിക്കണേ തമ്പുരാനെ. അതിൽ നിന്ന് നീ റഹ്മാനെ ഞങ്ങളുടെ പേര് നീ മായ്ച്ചു കളയണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ മരണപ്പെടുന്നവരുടെ പട്ടികയിലാണ് ഞങ്ങളുടെ പേര് ചേർത്തിട്ടുള്ളതെങ്കിൽ അതിനെ നീ മായ്ച്ചു കളയണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് ആഫിയത്തുള്ള ദീർഘായുസ് നൽകണേ അല്ലാ. അല്ലാഹുവേ രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാ, രോഗങ്ങൾക്ക് ശമനം നൽകണേ അല്ലാ. പൂർണ്ണാരോഗ്യത്തോടു കൂടിയുള്ള ദീർഘായുസ് ഞങ്ങൾക്കെല്ലാം നൽകണേ അല്ലാ. ഖൈറ് നൽകണേ അല്ലാ, ബറക്കത്ത് നൽകണേ അല്ലാ. ഐശ്വര്യങ്ങൾ വർദ്ധിപ്പിച്ചു തരണേ അല്ലാ. നിഅമത്തുകൾ ധാരാളമായി നൽകണേ അല്ലാ. ആരുടെ മുമ്പിലും ഞങ്ങളെ നീ പരാജയപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. ആരുടെ മുമ്പിലും ഞങ്ങളെ നീ റഹ്മാനെ മോശക്കാരാക്കല്ല റഹ്മാനെ. ഞങ്ങൾക്ക് വേണ്ടതെല്ലാം നീ നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് വേണ്ടതെല്ലാം നീ നൽകണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. കടങ്ങളുള്ള ഒരുപാട് ആളുകളുണ്ട് റബ്ബേ, കടങ്ങളെ വീട്ടി തരണേ അല്ലാ. ഉള്ള വഴികൾ കാണിച്ചു തരണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് ഹലാലായ സമ്പത്ത് ധാരാളമായി നൽകണേ അല്ലാ. ഹലാലായ സമ്പത്ത് തന്ന് ഞങ്ങളെയൊക്കെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. ഹലാലായ മാർഗങ്ങൾക്ക് തുറന്നിട്ട് തരണേ തമ്പുരാനെ. കടങ്ങളുണ്ട് റബ്ബേ, പെട്ടെന്ന് വീട്ടിൽ തരണേ അല്ലാ. അതിനുള്ള വഴികൾ കാണിച്ചു തരണേ അല്ലാ. അതിനുള്ള ഹലാലായ സമ്പത്ത് നൽകണേ അല്ലാ. ഞങ്ങളെ സഹായിക്കുന്നവരെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങൾക്ക് വേണ്ടതെല്ലാം നീ നൽകണേ തമ്പുരാനെ. വീടിന്റെ പണി തുടങ്ങി വെച്ചവരുണ്ട്, പൂർത്തീകരിക്കണേ അല്ലാ. തടസ്സങ്ങൾ തട്ടി നീക്കണേ അല്ലാ. എല്ലാം ഖൈറിലാക്കണേ, ബറക്കത്തിലാക്കണേ, ഫത്ഹിലാക്കണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ എല്ലാവിധേനയുള്ള ഖൈറാത്തുകളും ധാരാളമായി ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ നീ അടുപ്പിച്ചു തരണേ അല്ലാ. അടുപ്പിച്ചു തരണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ ജീവിതത്തിൽ ഖൈറാത്തുകൾ ധാരാളമായി അടുപ്പിച്ചു തരണേ തമ്പുരാനെ. വീടില്ലാത്തവർക്ക് നീ അനുയോജ്യമായ ഭവനം പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. തൊഴിലില്ലാത്തവർക്ക് വിദേശത്തും സ്വദേശത്തുമായി ജോലിയില്ലാതെ പ്രയാസപ്പെടുന്ന ഒരുപാട് ആളുകളുണ്ട് റബ്ബേ. അവർക്ക് നീ അനുയോജ്യമായ ജോലി പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാഹുവേ സ്ഥിരത കൊടുക്കണേ അല്ലാ. ഉള്ള ജോലികളിൽ സ്ഥിരത കൊടുക്കണേ അല്ലാ. ഹലാലായ വരുമാന മാർഗം നീ തുറന്നിട്ട് കൊടുക്കണേ അല്ലാ. സമ്പത്ത് വർദ്ധിപ്പിച്ചു കൊടുക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ ഭവനങ്ങളിൽ ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും നിന്റെ റഹ്മത്തിന്റെ മലായിക്കത്തുകളുടേതായ സാന്നിധ്യവും ഒക്കെ നൽകണേ തമ്പുരാനെ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മക്കളെ നീ നന്നാക്കി തരണേ അല്ലാ. മോശക്കാരാക്കല്ല അല്ലാ. ദുഷിച്ച ദുസ്വഭാവങ്ങളെ തൊട്ടൊക്കെ ഞങ്ങളുടെ മക്കളെ നീ കാത്തുരക്ഷിക്കണേ അല്ലാ. അല്ലാഹുവേ പരീക്ഷ എഴുതുന്ന മക്കളുണ്ട്, അവരുടെ പരീക്ഷകളിൽ ഉന്നത വിജയം കൊടുക്കണേ അല്ലാ. ഉന്നത വിജയം പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. ഞങ്ങൾക്ക് ഇൽമു നൽകണേ അല്ലാ. ഹിഫ്ള് നൽകണേ തമ്പുരാനെ. ഹിൽമു നൽകണേ റഹ്മാനെ. പടച്ച തമ്പുരാനെ എല്ലാവിധേന ഖൈറും ബറക്കത്തും ഐശ്വര്യങ്ങളും നൽകണേ അല്ലാ. ഞങ്ങൾ മരിക്കുന്നതിന് മുമ്പ് നബിത്തങ്ങളുടെ ചാര ഞങ്ങളെ നീ എത്തിക്കണേ അല്ലാ. അവിടുത്തെ ശഫാഅത്ത് ഞങ്ങൾക്ക് നൽകണേ അല്ലാ. ഹൗലുൽ കൗസർ കുടിപ്പിക്കണേ നാദാ. അല്ലാഹുവേ ഞങ്ങളുടെ മജ്ലിസിൽ പങ്കെടുത്തുകൊണ്ടിരിക്കുന്ന ഒരാളെയും നീ പരാജയപ്പെടുത്തല്ല, നിരാശപ്പെടുത്തല്ല റഹ്മാനെ. അല്ലാ ഞങ്ങളെ നീ സഹായിക്കണേ അല്ലാ. ഞങ്ങളുടെ മജ്ലിസിലേക്ക് ആളുകളെ കൊണ്ടുവരുന്നവർക്ക് എല്ലാവിധ ഖൈർ അനുഗ്രഹങ്ങളും നീ കൊടുക്കണേ തമ്പുരാനെ. എല്ലാവിധ സഹായങ്ങളും പ്രദാനം ചെയ്യണേ അല്ലാ. അല്ലാഹുവേ മജ്ലിസിനെ നീ ഖിയാമത്ത് നാൾ വരെ നിലനിർത്തി തരണേ അല്ലാ. ഖിയാമത്ത് നാൾ വരെ നിലനിർത്തി തരണേ തമ്പുരാനെ.
അല്ലാഹുവേ റഹ്മാനേ, ഞങ്ങൾക്ക് നീ എല്ലാവിധേനയും നീ സന്തോഷങ്ങൾ കളിയാടുന്ന ജീവിതം നൽകണേ അല്ലാ. എല്ലാവിധ കണ്ണേറുകൾ, സിഹ്ർ, ഐന്, ദുൽമ്, മക്ർ, ഹസദ്, എല്ലാവിധ വിപത്തുകളിൽ നിന്നും ഞങ്ങൾക്ക് രക്ഷ നൽകണേ അല്ലാ. രക്ഷ നൽകണേ തമ്പുരാനേ. ഞങ്ങളെ നീ രക്ഷിക്കണേ അല്ലാ, സഹായിക്കണേ അല്ലാ. നീ തൃപ്തിപ്പെടുത്തണേ തമ്പുരാനെ, നിന്റെ തൃപ്തിയുള്ള മജ്‌ലിസാക്കണേ റഹ്മാനെ. അല്ലാഹുവേ ദുആഇനെ നീ ഖബൂലാക്കണേ അല്ലാ. നിന്നിലേക്ക് ഉയർത്തുന്ന കരങ്ങളെ നീ ഖായിബാക്കല്ല അല്ലാ. പരിശുദ്ധ റമളാനിനെ നല്ല രീതിയിൽ വരവേൽക്കാനുള്ള ഈമാനികാവേശം നൽകണേ അല്ലാ. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان ووفقنا فيه للصيام والقيام وتلاوة القرآن آناء الليل وأطراف النهار يا رب العالمين. آمين برحمتك يا أرحم الراحمين. والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. اللهم صل على سيدنا محمد يا رب صل عليه وسلم. ബഹുമാനികളെ, നല്ല നല്ല രാവുകളാണ് നമ്മിലേക്ക് വരുന്നത്. ഇൻഷാ അല്ലാഹ് എല്ലാവരും ദുആ ചെയ്യണം, നിങ്ങളുടെ ദുആയിൽ ഉൾപ്പെടുത്തണം. അല്ലാഹു സ്വീകരിക്കട്ടെ. അസ്സലാമു അലൈക്കും വറഹ്മത്തുള്ളാഹി വബറകാതുഹു.